چوکھی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ چوکھی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ صبح شام رو کے چوکھی کر مومنا دعا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ مدتاں دے مارے ہوئے دل کوئی جندرے لہا۔ 28 رجب نوں لنگھیا ہے۔ مرحبا، مرحبا۔ پر ربیا بندہ ٹردے نانکیاں، ہائے گلیاں وچوں، 3 سال دی دھی نوں چا کے۔ او ویکھے در دیوار مدینے دے حسرت دی دید۔ ویکھے در دیوار۔ بڑی اوکھی ڳل میں کرݨ لڳا۔ جیندے گھر دھی ہے، تہاݙی ہائے بلند ہووے۔ ویکھے در دیوار مدینے دے حسرت دی دید۔ پر او ہویا کیا ہے؟ آہدا پیا بندہ اپݨے آپ کوں آہدا ہے، اکھیاں چوں نیر وہا کے نانے دی قبر دے پاسے ݙیکھ کے حسین آہدے، نانا راتی ٹر ویساں، گھر 40 وچ ہکو دھی بیمار۔ او نانا 40 گھر دا بند دروازہ ہے، او میری سݨدا جاوے۔ اے کرم ہے نا تہاݙے تے عالیہ دا۔ جی او کھلیاں ٻاہیں کر کے روݨ والے عزادارو۔ آہدا پیا بندہ اپݨے آپ کوں آہدا ہے، اکھیاں چوں نیر وہا کے نانے دی قبر دے پاسے ݙیکھ کے سید آہدے، نانا۔